کانڊر آ، ڇا حال آ تنهنجو؟ اڙي. خوش لڳو پيو آ، ٺيڪ ٺاڪ آ، ڍور ڍڳا ٻال ٻچا سڀ خوش لڳو پيو آ؟ اڙي سڀ خير يار، تون ڪاٿي آن ولو بروچ؟ مان ته توکي ڳولي ڳولي ٿڪجي پيو آهيان. ڏي خبر، ٽچ موبائل وتئي يا نه؟ اڙي ڪانڊيرا گنو کي ڇي؟ اڙي چٽ موبائل ڇا؟ چٽ موبائل سان گڏ مائي به وٺي آيو آ. ڏي خبر ولو ٻروچ، اسان جي ڀاڄائي سهڻي آهي يا نه؟ اڙي مائي ناهي قلندر پاڙ پٽئي، صفا ماڌوري آ ماڌوري. اڙي ولو ٻروچ تون ته منهنجو ڀاء آن، هاڻي تون ڳالهه ڪر، چانهه پيئندي، بوتل پيئندي يا ڪائو چانهه پيئندي، حڪم ڪر، مان تنهنجي لاء حاضر آهيان. هاڻي ڳالهه ٻڌ ڪانڊيرا، اسان تنهنجو توکي پئسو ٿا واپس ڪيون، تون اسان کي اسان جو گڏهه واپس ڪر. ولي مرجا مون سان ظلم ٿيو، او مون سان قهر ٿيو، تو وارو جيڪو گڏهه وال اهو بيمار ٿي پيو، وڏو علاج ڪيومانس، اصل ديد ڪم نه پيون ڪن، سرڪاري ڊاڪٽر کي ڏيکاريمانس، انهن چيو جانورن جي اسپتال وار، وري انهي ڊاڪٽر کي ڏيکاريم. تو وارو گڏهه مري ويو. ڏاڍيون قسمتان ڪيومانس، ڏاڍيون قسمتان. ائين سمجهه ته تنهنجو گڏهه نه هيو، منهنجو بابو هيو، بابو. اڙي ڏس ڪانڊيرا مان سان مذاق نه ڪر. مان کي خبر آ ته تون پهلي نمبر جو وياج خور آ، تنهنجي قسم تي به اعتماد ناهي. ڏس ڪانڊيرا مان چوين ٿو مان کي مذاق پسند ناهي، اسان سان مذاق نه ڪر. اسان جو گڏهه آ، اسان کي موٽائي ڏي. ڏسين ٿو اڳي اسان جو چيتو ڦريل آ. ولي ٻروچ، اي 2 لک ته ڇا، منهنجو 50,000 به مان سمجهان ٿو ڦوڪ ٿي ويو. جيڪيون مان خدمتان ڪيون تو واري گڏهه تي، ائين سمجهه پنهنجي بابي تي، اهي خدمتان به معاف اٿئي. اي مان هٿ ٿو ٻڌائين ولي ٻروچ، مان کي پنهنجو 50,000 موٽائي ڏي. مان ڪهڙو گناهه ڪيو ڇو؟ ٽيپو سلطان آ ڇا؟ اڙي ڪيئن اسان جو گڏهه مري ويو، چريو ٿيو آ، تنهنجو دماغ خراب ٿيو آ، ڪيئن مري ويو اڙي اڄ سڌو ڳالهه ٿي اسان جو گڏهه موٽائي ڏي خدا ٿو ڄاڻي نه ته مان هاڻي جو هاڻي وڃائين ٿو ڪمال خان ڏي. ڏس ڪانڊيرا مان توکي صحيح طريقي سان سڃاڻان ٿو، تون دنيا جو پهلي نمبر جو وياج خور آ، مون کي پڪ خبر آ تون مان جي گڏهه کي کپايو هوندو، 2 لک روپيه ۾ کپايو هوندو، مان جو گڏهه مان کي موٽائي ڏي نه ته مان هاڻي جو هاڻي وڃائين ٿو ڪمال خان ڏي. قرآن تنهنجو پاڙ پٽ توکي خبر ناهي. مان جو انمول گڏهه، مان جو هيرو گڏهه، ريس جو شهنشاهه گڏهه، هڪڙي ميل تي هڪڙي دوڙ تي مان کي 2 لک روپيه کٽائي ڏيندو آهي. ولي ٻروچ، ابا وڏن جو پهاڪو آ ته موئا واپس ڪونه ايندا اٿئي. باقي هاڻي گڏهن جي ريس ٿئي ٿي نه، هن ڪانڊيري جو توسان واعدو آ، اها ريس مان گڏهه ٿي ڪري توکي کٽائي ڏيندس. اڙي ائين ڪيئن مري ويو؟ مان جو گڏهه مان کي موٽائي ڏي، نه ته مان وڏيري ڪمال خان ڏي وڃائين ٿو. اڙي قرآني مان جو مجبوري هيو جو مان پنهنجو هيرو گڏهه ريس ۾ کٽيل گڏهه توکي 50,000 ۾ گروي ڏنو، توکي امانت ڏنو. اڙي تون وري مان جو اهو ئي گڏهه کپائي ڇڏيو. ولو ٻروچ، او ابا ڏاڏا، پر ڏاڏا، خر ڏاڏا، ولو ٻروچ، مان توکي هيڏيون ٻانهون ٿو ٻڌيان، هيڏيون ڊوهيون ٿو ڏيان، پوء به رئيس ڪمال خان ڏي ويندي، ڇو ڀلا اڃا ڀلا پلاند رهيل اٿئي ڇا؟ اهو بيستو ڪندو مان کي ابا، بيستو ڪندو. ڪيئن مري ويو اسان جو گڏهه؟ ڇو مري ويو اسان جو گڏهه؟ اسان جو گڏهه اسان کي ڀرائي ڏي، نه ته مان وڃان ئي ٿو وڏيري ڪمال خان ڏي، هت ته توکان فيصلو وٺندومانء. اڙي ڪيئن فيصلو وٺندي، ڇا جو فيصلو وٺندي؟ مان ڊاڪٽر ڏي وٺي ويو، مان جانورن جي اسپتال وٺي ويو، اڙي مري ويو ته مان ڇا ڪيان؟ اڙي ويجهي جو قسم جو ڪو اعتبار به ناهي، مان کي گڏهه ڀرائي ڏي، نه ته ڳوٺ ۾ خدا جو قسم آ گندرف جي ڌپ نه ويندئي. تون متان اسان کي ائين سمجهين. هل هل گندرف جي ڌپ، اباڻي مري ويس. اي ٻروچ ته مان کي نه چڙيندو، گڏهه جي عيوض مان کان 2 لک چٽي وٺندو، منهنجو 50,000 ويو.